بسم الله الرحمن الرحيم والسلام عليكم ومرحبا بكم أعزائي التلاميذ والتلميذات في أول درس من دروس الأولى إعدادي خيار فرنسي أبيك وهو الماء. إذن هو درس سهل وسنشرح بالعربية والفرنسية بحكم أنكم أول سنة تدرسون المواد العلمية بالفرنسية. إذا نبدأ على بركة الله. نبدأ بوضع المشكلة أو لا سيتياسيون بروبليم ستواجهونها في كل درس تقريبا من دروس الفيزياء أو كذلك علوم الحياة والأرض، وهي تعتبر تمهيد للدروس ودائما تكون مستقاة من الحياة اليومية. Donc, qu'est-ce qu'on a dans notre situation problème? L'eau a une énorme importance pour l'homme، يعني الماء له أهمية في حياة الإنسان. Il est indispensable à la vie، يعني أنه ضروري للحياة. Il est très répandu sur terre، يعني أنه متوفر في الطبيعة أو في الأرض. Mais l'eau utilisable n'est pas aussi abondante que nous le pensons، يعني أن الماء الذي صالح للشرب أو الذي نستعمله غير متوفر كما نعتقد. إذا هذا يحيلنا على السؤال أن هل أغلبية الماء الذي في الطبيعة هل هو صالح للشرب أو مالح؟ إذا نبدأ الأسئلة لهذا الدرس ديال الوضعية المشكلة. Où trouve-t-on de l'eau sur la terre؟ يعني أين نجد الماء في الأرض؟ Comment se produit la pluie؟ يعني كيف تنتج الأمطار؟ Et où va l'eau de cette pluie؟ يعني أين يذهب ماء المطر؟ D'où vient l'eau de la pluie؟ يعني أين يأتينا هذا الماء؟ وفطيل يعني أين يذهب؟ On commence par la première activité، c'est le réservoir naturel de l'eau. هنا سنتحدث فقط على الخزانات الطبيعية للماء، وسطروا على طبيعية لأنه ما غاديش نهضروا على الصناعية مثل السدود، لأن السدود هي خزانات ولكن صناعية. La question de départ: où se trouve essentiellement l'eau sur terre؟ يعني أين يوجد أساس الماء في الطبيعة؟ إيتال دوس أو صال، يعني هل هو مالح أو عذب أو صالح للشرب؟ إذا نبدأ النشاط. لي ريزيرفوار دو لو سابيل ليدغوسفير. إذا هنا ليدغوسفير هاد لومو هذا كيعني ليا لي ريزيرفوار ناتوريل دو لو، يعني خزانات طبيعية للماء. La Terre est souvent appelée planétaire car l'eau occupe plus de 70% de sa surface. يعني الماء الأرض يسمى بالكوكب الأزرق. لماذا؟ لأن أغلبية المساحة ديالو تقريبا 70% يمثلها الماء. Sur Terre, 97,2% de l'eau se trouve essentiellement dans les mers et les océans. يعني 97.2% ديال الماء توجد فقط في البحار والمحيطات. Et les salés يعني هو ماء مالح. Alors que l'eau douce يعني الماء الصالح للشرب qu'on trouve dans les lacs, les eaux souterraines et les glaces et dans l'atmosphère ne constitue que 2,8% de l'eau sur Terre. يعني الماء الصالح للشرب أو الماء العذب لا يمثل فقط إلا 2.8% من الماء الذي يوجد على سطح الأرض. L'eau est répartie sur la Terre de la manière suivante. Ce tableau montre comment l'eau se répartit sur la Terre، يعني كيف يتوزع الماء على الأرض، أو يعني كم يحتوي كل خزان طبيعي من الماء الإجمالي. إذا هنا كنلاحظوا بداية لي مير إي لوسيون يعني البحار والمحيطات. إذا كنلاحظوا أنه يحتوي على نسبة ديال 97.2% من الماء الإجمالي الذي يوجد على الأرض، وبالتالي هو ماء مالح. لي ريفيير إي لي لاك يعني البحيرات والأنهار 0,01%، يعني ماء لي ريفيير يعني تحتوي على ماء عذب. الاتموسفير يعني كما نعلم أن الغلاف الجوي يتوفر على السحاب والضباب، ونعلم أن الضباب والسحاب ما هو إلا ماء، يعني على شكل إما يكون على شكل غاز أو على شكل سائل. تقريبا نسبة هذا الماء هو 0.001%. لي غلاسيير يعني الثلوج 2,1%، et les eaux souterraines يعني المياه الباطنية أو المياه الجوفية 0,6%. La deuxième activité,
les états physiques de l'eau يعني الحالات الفيزيائية للماء. La question de départ, sous combien de formes trouve-t-on l'eau dans la nature يعني كم من حالة نجد فيها الماء في الطبيعة. إذن on va montrer quelques photos. La première c'est la pluie. La deuxième c'est le grêle. هو الجيف هو قطرات ديال الماء متجمدة. Grêlé, rosé, glacier ou la glace, vapeur d'eau. L'eau est la matière la plus disponible sur la Terre. Il existe trois états. يعني الماء هو من أكثر المواد المتاحة أو الموجودة في الطبيعة ويوجد على ثلاث حالات فيزيائية. La première état c'est l'état solide يعني الحالة الصلبة comme glace comme la montre le photo. Gèvre هو قطرات الماء المتجمدة. Grêle البرد. La deuxième état c'est l'état liquide يعني الحالة السائلة. On le trouve dans les mers يعني نجده في البحار et aussi dans la pluie التساقطات المطرية et dans les rosées هما هادوك قطرات الندى. La troisième état c'est l'état gazeux الحالة الغازية comme vapeur d'eau كما ترون في الصورة. On va maintenant passer à la troisième activité, c'est le cycle de l'eau. يعني دورة الماء. Lorsqu'on part un cycle ولا ملي كنقولوا دورة يعني أنه كنطلقوا من واحد النقطة وكنرجعوا لنفس النقطة. La question qui se pose dans cette activité, c'est pourquoi parle-t-on de cycle de l'eau? On sait tous que l'eau circule sans arrêt sur la Terre. يعني على أن الماء هو في دورة دائمة وبدون توقف على الأرض. إذا باش نفهموا هاد الدورة هذه غادي نبداو بواحد النقطة اللي هي ماء البحر. La première étape c'est l'évaporation des eaux de la mer sous l'action du soleil. Et l'eau devient gaz. ما معنى هذا الكلام؟ لأن ماء البحر يتبخر ليتحول إلى غاز. Ce gaz se condense en formant des nuages dans le ciel. يعني أن هذا الغاز هذا يتحول إلى سائل على شكل سحب. وهذا التحول هذا كيتسمى ليكيفاكسيون ولا كوندونساسيون. Ces nuages se déplacent sous l'effet des vents et se regroupent puis se transforment en pluie, en grêle ou en neige sous forme de précipitations. يعني على أن هذا النياج هذا كتحرك أو كتنقل بفعل الرياح ومن بعد كتحول ليا إلى تساقطات. التساقطات إما أن تكون مطرية sous forme de précipitation pluie يعني liquide ou précipitation des nuages يعني تساقطات ثلجية. Ces précipitations s'infiltrent dans le sol et rejoignent les nappes phréatiques. يعني هاد التساقطات هذا كتمر عبر أو كتسرب إلى الفرشة المائية. يعني هما لي ناب فرياتيك هما دوك الفرشات المائية أو المياه الجوفية. L'autre partie ruisselle vers les fleuves et rivières. يعني التساقطات الأخرى أو ما تبقى من التساقطات يمر عبر مسارات أو جداول صغيرة ديال الأنهار ديال الأنهار. Puis retour à la mer pour recommencer sans fin la même cycle. يعني أن هذه المياه التي تتسرب أو المياه التي تجري
على هذه الأنهار تعود إلى الماء البحر اللي هي نقطة البداية اللي بدينا منها، وكتشكل لنا أو ما يسمى بالسيكل، وكتختتم لنا هذا السيكل، ومن بعد كتعاود نفس الطريقة. هذا الماء البحر كيطرى لي كذلك ايفابوراسيون، كيتحول الغاز ثم إلى ليكيد نياج، ثم كيعطينا تساقطات إلى غير ذلك من المراحل ديال دورة الماء. Donc voilà le détail. Dans la nature, l'eau subit périodiquement un cycle de transformation physique. Ce cycle s'appelle cycle de l'eau et ça se fait après les étapes suivantes. إذا هنا قالنا بأن في الطبيعة الماء كيخضع لواحد الدورة ديال الماء ودورية، يعني أنها كتبقى تعاود، وهاد الدورة كتسمى cycle de l'eau. إذا première étape, l'eau liquide des océans des mers s'évapore sous l'effet de la chaleur du soleil et se transforme en un gaz, la vapeur d'eau. إذا هنا قلنا بأن الماء البحار والمحيطات كتبخر بفعل الحرارة ديال الشمس وكتحول للغاز، وهذا الغاز كيتسمى vapeur d'eau. En s'élevant dans l'atmosphère, la vapeur d'eau se refroidit et se condense en fines gouttelettes d'eau qui forment les nuages. إذا هنا قلنا بأن هاد لي نياج سو دي بلاص، يعني كتحرك وكترتفع، وعندما تنخفض درجة الحرارة ديالها كتكاتف وكتحول ليا إلى قطرات ديال الماء، وهاد القطرات ديال الماء كيتسمى، وهاد القطرات ديال الماء كيكونوا ليا ما يسمى بالسحاب، لي نياج. l'eau retombe sous forme de pluie et de neige qui se font après. يعني قلنا هنا بأن هناك كتكون تساقطات مطرية وثلجية، وهاد الثلوج تنصهر فيما بعد. Une partie de l'eau et de pluie s'infiltre dans le sol et forme des nappes et d'eau souterraines. إذا هنا قلنا بأن هاد جزء من الماء سانفيلتر، يعني يتسرب إلى الفرشة المائية أو إلى المياه الجوفية. L'autre partie de l'eau de la pluie forme des rivières qui coulent dans les mers et les océans. إذا هنا قلنا الجزء الآخر ديال التساقطات يجري في الأنهار إلى أو يعود إلى البحر أو إلى المحيطات وتكتمل الدورة. Voici un schéma simple qui montre le cycle de l'eau. On part de l'eau des mers et des océans, puis nous donne de vapeur d'eau sous l'effet du soleil, puis en formant des nuages. Ces nuages donnent pluie ou neige qui donne l'eau liquide. Une partie s'infiltre et devient l'eau souterraine, et une partie ruisselle vers les rivières, vers les mers et les océans. Maintenant, on va entamer un exercice d'application. Placez chaque élément dans la case correspondante. Donc, il y a des éléments. On va les classifier à l'état solide, au état liquide, au état gaz. Les mots sont neige, vapeur d'eau, pluie, glace, nuage, rivière et océan. Et voilà la solution. Un autre exercice d'application met en ordre les différentes étapes des cycles de l'eau. هنا عندنا des étapes et on va les mettre en ordre. إذا غادي تقراو les étapes وغادي نشوفوا شنو هما الأول الثاني الثالث بالترتيب، ومن بعد غادي تلقاو لا. La dernière activité c'est l'utilisation de l'eau، يعني استعمالات الماء. L'eau joue un rôle essentiel dans la vie humaine. Elle est utilisée dans de nombreux domaines, notamment يعني الماء يلعب دور أساسي في حياة الإنسان.
نستعمله في مجالات مختلفة. المجال الأول هو usage domicile، يعني استعمال مائي، comme se laver، boire يعني الشرب، et cuisiner يعني الاستعمالات في المطبخ. Deuxième utilisation c'est l'usage domaine usage agriculture comme l'arrosage يعني السقي. domaine industriel يعني المجال الصناعي comme la production d'électricité يعني إنتاج الكهرباء انطلاقا من السدود أو ماء السدود. لو دومين ماريتيم يعني المجال البحري، مثل الترونسبور ماريتيم يعني النقل البحري، أو باستعمال السفن في النقل البضائع وكذلك الإنسان.